میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ اے ہک موپی مپرا ہے، پتہ نہیں کیا بندہ ہے، جیڑھا ساݙے پیارے دوست سینئر صحافی ارشاد فیض دے بارے کہیں ویلے کہیں کوں پکڑ کنے گھن کے آندے، بیان کھڑا ݙیویندے اوندے مخالفت دی وجہ کنے۔ ارشاد فیض اور صدر کوہ سلیمان پریس کلب دے آفتاب بھائی، انہیں ہک ویڈیو پوسٹ کیتی ہئی جو ٻیلی بے نظیر دی پیسے وچوں کٹوتی کریندے پئن۔ او بندہ کون کٹوتی کریندا پئے؟ انہیں تے ہک اوور آل ڳالھ کیتی ہے۔ اوندے وچ تساں کٹوتیاں پئے کریندو، کچے دے وچ بھتے پئے گھندو، کون سمگلنگ پیا کریندے، اے رتا ڈالا کیندا آندا پئے؟ ہر بندہ موپی مپرا ہر بندے کوں ڄاݨدے۔ تیں نامینیٹ کر کنے ارشاد دے خلاف بیان ٻیٹھا ݙیویندیں اور ساݙی بغلانی کاسٹ کوں وی توں بدنام ٻیٹھا کریندیں اور چوٹی بالا دا ناں گھن گھن کے توں او ٻیٹھا کریندیں۔ لیکن میں تیکوں ݙسیندا پیاں کہ اگر تہاݙے کوئی آپت دے معاملات ہن تاں اوکوں ختم کرو۔ ایندا اے مقصد نہیں، ساکوں پتہ ہے کون صحافت کریندے۔ جمعہ جمعہ چار ݙینہہ نہیں تھئے تہاکوں آئے ہوئے سرور صحافت دے وچ، اور اساں اوں ویلے دے ہیسے جیڑھے ویلے تہاݙے کنے ٹچ موبائل ہی کائنا ہوندے ہن۔ لہذا میں تیرے کنے گزارش کریندا پیاں کہ کوئی اوندے خلاف ویڈیو نہ بݨا، اور اے ساکوں وی پتہ ہے کون کتھوں بھتہ گھندے، کون کیڑھی سمگلنگ کریندے، کون کیا کریندے، ٹھیک ہے نا؟ اساں آپت دے وچ ہیسے بلوچ، اساں کجھ وی کروں، ساݙے جو معاملات وی ہن، او ساݙے ذاتی معاملات ہن۔ لیکن اوندا جرم اے ہے کہ بے نظیر دے پیسے وچوں تساں کٹوتی کریندے پئے وے۔ تساں کٹوتی کیتی ہے تاں انہیں ویڈیو پوسٹ لئی ہے، آواز اٹھائی ہے، ایندے وچ تہاکوں تکلیف ہے، تساں نہ کٹوتی کرو۔ اور میں تیکوں اے چیز دے بارے ݙسیندا پیاں، اساں پورا علاقہ وسیب ہک، میݙا مذمتی بیان نہیں پیا ہوندا، پورے ساݙا علاقہ ارشاد فیض دے نال کھڑے اور صدر آفتاب لغاری دے نال کھڑے۔ لہذا جیڑھا تیݙا اپݨا کم ہے توں او کر، ٹھیک ہے نا؟ تے توں کہیں ویلے کہیں کوں پکڑیندیں، ارشاد دے خلاف بیان ݙیویندیں، کہیں ویلے کہیں کوں پکڑیندیں، اے ڳالھ چنڳی کائنی، ٹھیک ہے نا؟ نہ ہی توں کہیں دی قوم کوں ٹارگٹ کر، نہ ہی کہیں دی ذات کوں ٹارگٹ کر۔ پہلے توں اپݨی گریبان دے وچ جھاتی پا، جیندی تݙ دے اتے توں مقصد ہے کݙدا ودیں، اے وی تیکوں پتہ ہووے پیا، انہیں کوں مائیک پکڑݨ دا طریقہ وی اساں ݙکھالے، سکھائے سے۔ اور اڄ تساں آہدو اساں صحافی سے، یہ سے، وہ سے، لیکن اپݨے آپ دے وچ رہ ونڄ۔ لیکن ایں معاملے کوں ودھا نہ، جیڑھا تہاݙا کم ہے، او اپݨا، توں اپݨے کم نال کم رکھ۔ اے میکوں وی پتہ ہے کون بھتے گھندا پئے، کون سمگلنگ کریندا پئے، کون نہیں پیا کریندا۔ اے پورا علاقہ وسیب ڄاݨدے، کچے دے وچ کون بھتے گھندے، ڈیزل دی سمگلنگ کون کریندے، پٹرول دی سمگلنگ کون کریندے، ہر بندے کوں پتہ ہے، ٹھیک ہے نا؟ اگر تیرے معاملات ہن توں پہلے میں تاں آہداں کہ ایں معاملات کوں آپت دے ختم کرو، ایں معاملات کوں ودھاؤ نہ۔ باقی اساں، ساݙا ارشاد قوم دا ہے، بھرا ہے، ساݙا فخر ہے، اساں تاں اوندی ہر قسم دی سپورٹ کرݨی ہے۔ میں نہ کریساں، پوری ساری قوم کریسی، اور اساں اوندے نال کھڑے وی ہیسے۔ لیکن توں اے چنڳا کم نیویں کریندا ودا۔ اے ہک بھتہ خور صحافی سیکس سرور دے وچ ٹولا ترٹے، جنہیں غریب لوگیں دا جیوݨ حرام کر ݙتے اور بلیک میل کریندن۔ غریبیں دے اتے ظلم ہے، زیادتی ہے، کہیں کنے 500 مار گھدا، کہیں کنے 1000 مار گھدا، لیکن ایں نہ چلسی۔ ایں چیز دا تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ میں تیکوں اے چیز ݙسیندا پیاں اور سمجھیندا پیاں۔ باقی تیݙی ساݙی نہ کوئی ذاتیات ہے، نہ کوئی رولا ہے۔ توں صحافی وی اپݨی صحافت کر، ٹھیک ہے نا؟ تے او ارشاد ہے، اپݨی صحافت کریندا پئے، تیݙی ذات کوں ٹارگٹ کرے، تیکوں ٹارگٹ کرے۔ تساں بے نظیر دے پیسے کٹیندو کیا؟ انہیں ہک پوسٹ کیتی ہے جو بھئی بے نظیر دے پیسے دی کٹوتی تھیندی پئی۔ تہاکوں ایں چیز دا شرم آوݨا چاہیدا ہے، لحاظ آوݨا چاہیدا ہے۔ ہک بیوہ عورت، غریب، یتیم، مسکین، جیندے چھوٹے چھوٹے ٻچے ہوون، تساں ہوندے کنے وی بھتہ گھنو، ہوندے کنے وی کٹوتی کرو۔ جیڑھی زکوٰۃ ہووے، زکوٰۃ دے پیسے وچوں تساں کٹوتی کرو۔ اے تاں سراسر ظلم ہے، اے تاں سراسر زیادتی ہے۔ لیکن میں ہݨ ٻیا ویڈیو لمبی نہیں بݨاوݨ چاہندا۔ سارے دوستیں کنے گزارش کریساں کہ ایں ویڈیو کوں اڳوں تے شیئر کریسوں۔ ارشاد بھائی، تساں کہیں قسم دی کوئی ٹینشن نہ گھنو، ایزی تھیوو، انشاءاللہ پورا چوٹی بالا، پورا سخی سرور، پورا بلوچ بیلٹ تہاݙے نال ہے۔ اور اے موپی مپرا میں تاں نہیں ڄاݨدا یار، ایکوں پتہ نہیں کون ہے، کتھوں دا ہے، کیا نہیں۔ لیکن میکوں اتنا پتہ ہے پیا، میں اتنا علم رکھیندا جو اے کیا کریندا ہے، ٹھیک ہے نا؟ اور جیندی تݙ تے توں کݙدا ودیں، او وی تیکوں پتہ لڳ ویسی۔ لیکن لہذا توں اپݨے کم نال کم رکھ، ایں ڳالھ کوں مزید اڳوں تے نہ کرو۔ اڳوں تے کریسو تاں تساں خود ننگے تھیسو۔ تساں پہلے اپݨے گریبان اچ جھاتی پاؤ کہ تساں کریندے کیا پیو، تہاݙا کردار کیا ہے، تہاݙا کم کیا ہے۔ کہیں کنے ڳجھے چھپے کائنوے، لکے چھپے کائنوے، ہر بندہ سخی سرور دے وچ ڄاݨدے کہ 200-200 روپے کون وصول کریندے۔ اساکوں ایندے وچ 8 کنے 10 سال دا عرصہ تھی ڳیا، ایں سوشل میڈیا دے اتے ودے سے تاں کوئی بندہ ساݙا گلہ نہ کریسی۔ توں اٹھی کنے کہیں ویلے کہیں کوں گھن آندیں کہ ارشاد یہ کیتے، کہیں ویلے کہیں کوں گھن آندیں۔ اوندا جرم ایہو، اوں پوسٹ لئی ہے، بے نظیر لے پیسے دی کٹوتی تھی پئی، فٹ منڈرو تک تساں کٹوتیاں کرو۔ اور اتھاں سینٹر دے وچ عورتیں کوں دھکے ݙیون، دھوڑے ݙیون، انہاں دی انسلٹ کرن، کیوں بھئی؟ لہذا توں ایں معاملات کوں ختم کر، نہ تے پچھے اگر معاملات ودھیندیں، اے ودھسن ویندے، اوندے وچ جیڑھا کوئی نتیجہ نکلسی، او ساریں دے سامݨے ہوسی۔